و شبکه تلگرامی و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس می کند و همچنین در ویکترین آزمون های ما نیز اشتراک می کند. ما با هم پیش می رویم. و تو چی دانی که ستاره که در شب پیدا می شود چی هست؟ ستاره درخشانه هست که تاریکی شب را می شکافد. این کل نفس لما علیها حافظ. کسی وجود ندارد مگر که بر او فرشته وکیل کرده شده است برای نوشتن عملهای او. فلینظر الانسان مما خلق. پس آدمی که روزی از نو زنده گردانیدن بعد از میرانیدن را انکار می کند بنگرد که از چی چیز آفریده شده است. خلق من ماء دافق. از آب منی جهنده ناچیز آفریده شده است. یخرج من بین الصلب والترائب. که از میان استخوان پشت مرد و استخوان سینه زن بیرون می آید. انه علی رجعه لقادر. بیگمان الله به باز آفرینیش او تواناست. یوم تبلی السرائر. روزی که رازهای نهان آشکار می شوند و عمل صالح از عمل فاسد جدا می گردد. فما له من قوة ولا ناصر. آنگاه او را توانایی و یاوری نباشد. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. سوگند به آسمان باز بارنده، سوگند به زمینی که در آن شکافی ها هست، از آنها گیاه ها می رویند. اینه لقول فصل. بیگمان قرآن سخن روشن و جدا کننده حق از باطل است و ما هو بالهزل. و آن هزل نیست. انهم یکیدون کیدا و اکید کیدا. بیگمان آنانی که پیامبر صلی الله علیه و سلم را باور نمی کنند حیله می اندیشند تا قرآن و رسول را دروغ برآورند و باطل خود را تایید نمایند. و من نیز چاره می اندیشم تا حق را نصرت دهم اگرچه کافران را ناپسند آید. فمهل الكافرین امهلهم رویدا. پس کافران را مهلت ده، اندک مهلتشان ده و در فرود آمدن عذاب به آنها شتاب مکن. شما ترجمه معنای سوره طارق را شنیدید. در مکه نازل شده است و از 17 آیت عبارت است. از قرآن کریم و ترجمه معنا در روش میسر گرفته شده است.
و شبکه تلگرامی ما داخل شود و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در بهترین آزمون های ایمانی اشتراک میکنید. ما با هم پیش میرویم. به نام الله بخشاینده و مهربان. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان عزیز، مخلصان شبکه قرآن دستور عمل انسان، هر یکی شما را خوش آمدید میگویم. امروز نیز روز شنبه است و آن وقت و ساعتی که ما برای شما پیشتر گفته بودیم، وعده کرده بودیم، برنامه دانش و سنجش را برایتان پیشنهاد میکنم و ما آماده هستیم. این لحظه چند سوال ها را آماده کردیم برای آسان گردانیدن بازی دانش و سنجش و برای گرفتن معلومات زیاد برای هر یکی ما و شما. و امروز یک برنامه مثل هفته های گذشته نمی شود، چون از برنامه دیگر استفاده میکنیم و کوشش میکنیم آن در بین چند ثانیه که فاصله است، یعنی که بعد از سوال رو پیشنهاد کردن من تقریبا 5 یا تا 7 ثانیه وابسته از اینترنتی شما کمی دیرتر سوال به شما رسیده می آید. از این خاطر من کوشش کردم شاید همان ثانیه ها نسبتا کمتر باشد، ولی باز بعضی سبب های تکنیکی دیگر انیخترش آن برنامه‌ای که ما خریداری کرده بودیم مهلتش تمام شد، چون در یک ماه تقریبا $45 بود آن برنامه‌ای که ما از آن استفاده میکردیم. عین حال از برنامه بی پول استفاده داریم. به هر حال این نیست می شود. مهمش اشتراک کردن و صفتی برنامه نه، بلکه یعنی صفتی تکنیکی را من در نظر دارم. مهمش آن که ما و شما توانیم با هم باشه، ما و شما توانیم سوال و جواب کنیم، ما و شما توانیم یک معلومات نو را برای خودمون امروز نیز پیدا کنیم و این است مهمتر از همهش. و انشاءالله در آینده حتما تماشابینی ما که زیاد شود، شاید باز آنهایی که میخواهند دستگیری کنند آنها نیز زیاد میشوند انشاءالله و میتوانیم باز دوباره اون برنامه را خریداری کنیم تا که با واسطه نهمان با آسانی با شما صحبت کنیم و همچنین آن برنامه یک برتری دیگر داشت که یگان نفر اگر اشتراک کنند خواهند اشتراک میکردن در داخل برنامه ما و مثل که هفته گذشته یکی از برادران ما استادان برای ما کمک کردن در سوال و جواب با یک طریق خوب. انشالله می شود در آینده. و خب خودی حاضر باشد من رقم گیم پین را اینجا با شما اعلان میکنم تا که شما توانید داخل به برنامه ما گردید. بسم الله. خب روی اکران میبینید گیم پین را و وقت اگر مبادا برنامه ویران شود من دوباره آماده میکنم. 480 55 20 ان همین است گیم پین. مرحمت داخل شود. 480 55 20 هر یکی شما میتوانید داخل شود. عبارت از 10 سوال است و 2 برنامه ما آماده کردیم. سوال های خیلی عادی و آسان انشاءالله. بله، چون که هفته گذشته نیز ما گفتیم یعنی لایک مانید یا اینکه پدیلیت کنید، ما کوشش میکنیم دیگر نگویم. خودتان از خودتان دانسته میتوانید به دیگران روان کنید، چون برای هر یکی ما برای خودمان لازم است درک کردنی چیز، درک کردنی یا دانستنی یگان معلومات. و چون که پیشتر ما در تلویزیون و در رادیو کار میکردیم میگفتند که همگان تشنه هستند. تشنه چی؟ تشنه اخبار، تشنه یک معلوماتی نو. از این خاطر امروز نیز ما میتوانیم در داخل برنامه یک چیزی نو رو برای خودمون پیدا کنیم یا درک کنیم. از این خاطر مرحمت در آنهایی که یوتیوب کانال های زیاد از 1000 نفر دارند، شما میتونید در یوتیوب کانال خودتان نیز
падилица кунед ва якҷоя бо мо иншааллоҳ аҷрро шарик шавед. хуб, хеле хуб. ва тарзи дохил шудан ба барномаи мо kahoot.it навишта кунед ва дар ҷое ки геймпин навишта шудааст, ана ҳамон 480 55 20 рӯи экран ҳаст, онро навишта кунед ва дар ҷое ки никнейм навишта шудааст, ба худатон тахаллус интихоб кунед. аллакай баъзе бародарони мо бетоқат шудан, мегӯянд ки оғоз кун, сар кун бозиро. ва хуб мо 5 нафар ҳамагӣ ҳастем дар дохил, ҳадди аққал 10 нафар дохил шаванд ва баъд аз он барномаро оғоз кунем. хуб, kahoot.it навишта кунед, дар ҷое ки геймпин аст 480 55 20 навишта кунед ва дар ҷое ки никнейм ба худатон тахаллус интихоб кунед ва иншаллоҳ шумо дохил ба барномаи мо мешавед. бале, хуб, инҷо Умар Акбаров, як нафар боз тамошобини мо ба воситаи телефон низ ба ман паёмак равон карда буданд ва гуфтанд ки аз истифодаи як телефон ҳам мешудааст. яъне ҳамон дар як тарафи телефон 3 нуқта дорад ё 3 хат дорад, ба он ҷо дохил мешавед, экрани шумо ба 2 тақсим мешавад. яъне аз истифодаи як телефон низ дохил шуда мешавад ба барнома. як қисмати телефони шумо Kahoot-ро интихоб мекунед аз Google ё ин ки аз ҳамон браузерҳое ки шумо доред ва дар қисмати дигараш шумо метавонед YouTube-ро тамошо кунед. аз ин хотир ин маълумотро мо нав гирифтем, вале экран хеле майда мешаваду ба ҳар ҳол муҳимаш шунида мешавад ва ҳамин иштирок кардан, тарзи осонии иштирок кардан аст. аз ин хотир метавонед аз як телефон низ истифода кунед. яъне телефони шумо поёнаш нигоҳ кунед, як нуқта дорад, баъд дар як тарафи дигараш 3 нуқта дорад. ана ҳамон 3 нуқтаро гирифта экранатонро ба 2 тақсим мекунед, яъне ба 2 тақсим мешавад экрани шумо. хуш омадед Омина, Абдулло Раҷабалӣ, Абдулло, Абду, Муҳаммад, Умар, Умед, Иброҳим ва боз Умар, Абубакр Бухорӣ, Мадина, онҳое ки ин лаҳза дар дохили барномаи мо ҳастанд. ва ҳама онҳое ки мехоҳед натавонистед бо ягон сабаб дохил ба барномаи мо шавед, боке нест, шумо метавонед дар чати мо ҷавобҳои худатонро навишта кунед. иншаллоҳ инаш ҳам мешавад. хуб, Исматулло Ҳоҷиматов гуфтанд ки чатро хонед. ҳатман ман кӯшиш мекунам чатро низ хонам иншаллоҳ. Баҳодур Ашуров, як бори дигар такрор мекунам бародари азиз, Kahoot.it дохил шавед дар ягон браузер, хоҳ Яндекс бошад, хоҳ Google бошад, Kahoot.it навишта мекунед. баъд аз он як саҳифае пайдо мешавад. дар он саҳифа ҷое ки геймпин навишта шудааст, геймпине ки рӯи экран мебинед 480 55 20 навишта мекунед ва ҷое ки никнейм навишта шудааст, ба худатон тахаллус интихоб мекунед. иншаллоҳ ин тариқ дохили барнома мешавед. ва агар бале сифати агар экрани мо инқадар хуб набошад, метавонед то 720 кунед сифатро аз ҳамон YouTube, нишон доданаш низ хуб мешавад иншаллоҳ, яъне ки шумо дида метавонед. хуб, биёед қисмати аввалро оғоз кунем ва ҳама онҳое ки ин дертар ворид мешаванд, иншаллоҳ онҳо низ худашон метавонанд ки боз дубора дохил шаванд. машааллоҳ. хуб, Мир Малик Зеварӣ навиштаанд ки бо ҳарфҳои русӣ аст, аз инро наметавонанд дохил шаванд. хуб,
бале, ман ҳарфҳои кирилӣ аст, чун забони тоҷикӣ бо ҳарфҳои кирилӣ аст, ҳарфҳои кирилӣ истифода мекунанд. Аммо ман мехонам. Вақте ман мехонам, шумо метавонед рангро пахш кунед. яъне ки шумо вақте ки нигоҳ мекунед, ранг танҳо мебарояд дар телефони шумо. ман саволро мехонам, шумо рангро метавонед пахш кунед, новобаста аз он ки ҳарфҳоро хонед. ба бародарони форсзабон ташаккур, ки бо мо ҳастед. хеле хуб. хуб, аҳмад давлатзода, саволатон такрор шудааст. мо ба ин саволи шумо дар барномаи қаблӣ ҷавоб гуфта будем ва ба ин саволи шумо ҳафтаи гузашта атолло маънони ҷавоб гуфта буданд. шумо метавонед барномаи гузаштаро хонед. бубахшед, барномаи гузаштаро тамошо кунед. онҷо пурра барои шумо маълумот доданд. оё метавонад инсон зери сараш қуръонро монда хоб кунад ё не? Ба ин савол муфассал ҷавоб доданд дар барномаи гузашта. шумо метавонед сабти он барномаро тамошо кунед. хуб, мо омода ҳастем ва кӯшиш мекунем қисмати аввалро оғоз кунем ва бисмилlah. пайғамбар саллаллоҳу алайҳи васаллам барои чӣ саҳобагонро ба мардуми Наҷд фиристод? пайғамбар саллаллоҳу алайҳи васаллам барои чӣ саҳобагонро ба мардуми Наҷд фиристод? Чарондани уштурон, ҳимояи сарҳад, омӯзиши Қуръон ва ё кӯмаки ҳарбӣ? барои чӣ? ҷавобҳои шумо? хуб, ҷавобҳоро ман нигоҳ дорам. 11 нафар ҷавоби дуруст гуфтанд. чуноне ки ман пештар низ гуфтам, тамошобинони азиз, бо баъзе сабабҳои техникӣ шояд экрани мо ин қадар хубтар нест, чун гуфтем имрӯз аз истифодаи барномаи ҳамешагӣ не, балки дигар барнома мо барномасозӣ кардем. аз инро кам шояд ки мисли пештара нашавад, яъне динамика камтар гум мешавад. ба ҳар ҳол, хуб, омӯзиши Қуръон. бале, ҷавоби дуруст ин буд. пайғамбар саллаллоҳу алайҳи васаллам саҳобагонро ба назди мардуми Наҷд барои омӯзиши Қуръон равон карда буд ва камтаринҳо ҷавоби нодуруст гуфтанд. дар дохили чати мо низ ҷавобҳои дуруст омода расид аз ҷониби Фарра Ҳикмат, Умина Сафарова, Сабзали Юсуфов ва хеле хуб, аксарият ҷавоби дуруст гуфтанд. ки ба пеш баромад? Абдулло Раҷабалӣ, Муҳаммад, Абдулло, Омина ва Умар, онҳое ки дар ҷойҳои хуб қарор доред, дар ҷойҳои пеш қарор доред. саволи ду. дараҷаҳои дуруст будани ҳадис. дараҷаҳои дуруст будани ҳадис: ҳадиси мутавотир, ҳадиси ҳасан, ҳадиси заиф, ҳадиси саҳеҳ. кадомаш дуруст аст? кадомаш қавитар аст? мутавотир, ҳасан, заиф ё ин ки саҳеҳ? ҷавобҳои шумо? хуб, ҷавобҳои дуруст аз Абдулло Раҷабалиев омада расид, аз Мурод Самадов, аз Омина Сафарова, ССР ҷавобҳои дуруст гуфтанд дар дохили барномаи мо. бошад 13 нафар низ ҷавоби дуруст гуфтанд. бале, дараҷаҳои дуруст будани ҳадис, қавитараш саҳеҳ аст. худаш ин калимаи тоҷикии худамон низ ҳаст, яъне саҳеҳ гуфта ҳадиси дурустро мегӯянд, пурқувватро мегӯянд. ва аксарият ҷавоби дуруст гуфтанд.
چون این سوال بیشتر به مردمی روس زبان اگر که ما دهیم شاید برای آنها مشکل تر باشد، اما برای مردمی تاجیک خیلی آسان است فهمیدنش، چون صحیح خودش صحیح است، یعنی درست است، حدیثی صحیح، حدیثی قوی است. و خب صحیح بخاری یعنی که خودمون خیلی خوب بسیار میشنویم، قریب هر روز میشنویم و میدونیم. به هر حال باز آنهایی که خطا کردند بودند. 3 نفر رو ببینید که گفتند ضعیف است، اصلا چنین نیست. و 1 نفر حسن رو انتخاب کردند. خب بیایید ببینیم که به پیش برآمد. عبدالله را جبلی در جای اول، عمر، عبدالله، محمد و آمینه، آنهایی که در جایهای خوب قرار دارید، من شما را تبریک میکنم. سوال 3. پیامبر صلی الله علیه و سلم چند سال داشت وقتی اولین سفرش با عمکش به شام؟ 12 ساله بود، 10 ساله بود، 9 ساله بود و یا 7 ساله بود؟ 12 ساله بود، 10 ساله بود، 9 ساله بود و یا 7؟ جواب های شما. جواب های درست را نیز میبینم در چت و 30 ثانیه وقت داشتیم. بله، 14 نفر جوابی درست گفتند، 12 ساله. در داخل چت ما سبزلی یوسف جوابی درست گفتید، امین سفر و جوابی درست گفتید، حکمت جوابی درست گفتید. خب ارزو جان میرزایف جوابی درست گفتید، امیر شاه میرزایف جوابی درست گفتید. خیلی خوب، اکثریت جوابای درست گفتند. میگذاریم به قسمتی که به پیش برآمد. محمد در جای اول، عبدالله رجبلی در جای 2 و عبدالله در جای 3، آمینه و عبدو آنهایی که در جایهای نمایان قرار دارید، من شما رو تبریک میکنم. خب عبدالله رجبلی پی هم به 3 سوال ما جوابهای درست گفتید. خیلی خوب. خب اکرانی من کمی اگر این خیل کنیم شاید خوب تر شود. خب بس سوالی دیگر میگذاریم. الفاروق تخلصی کدام صحابه بود؟ ابو بکر، عثمان، عمر ابن خطاب، علی. الفاروق تخلصی کدام صحابه بود؟ جواب های شما. SSR جوابی درست گفتید. عرب الله جوابی درست گفتید. رومایدی جوابتون درست است. امیر شاه میرزایف بله جوابی درست گفتید. و 16 نفر در داخلی برنامه ما جوابی درست گفتند. خیلی خوب، همگی کمترین ها جوابشان خطا بود. الفاروق تخلصی عمر، الله از وی راضی باشد، عمر فاروق به خاطر بیارید آنهایی که برنامه های ما رو گوش کردند. و در شبکه حکمت تیوی ما سلسله برنامه درباره عمر فاروق کرده ایم. میتوانید آن سلسله برنامه را درباره حیاتی عمر ابن خطاب یا عمر فاروق تماشا کنید. و افسوس ما امروز نتوانستیم، حالان که من میخواستم که در برنامه ما، چون هفته گذشته استادان اشتراک کنند و کوتاه در مدت حداقل 1 دقیقه و 2 دقیقه درباره سوال ها یعنی که معلومات شرح میدادند، باز خوبتر میشد. به هر حال این برنامه ما برای در بعدن در دوام این برنامه که تمام شد حتما شما برای چی عمر و الفاروق میگفتند خودتان گفت و کو میکنید، جستجو میکنید، چون ما یک لقمه برای شما دادیم، دیگر جستجو کردنش برای هر یکی ما و شما است. و مهم آن که 16 نفر خیلی خوب و اکثریت جوابهای درست گفتند که به پیش برآمد. عبدالله رجبلی با 4534 خال، محمد، عبدالله، آمینه و عبدو آنهایی که در جاهای اول قرار دارند و 3 نفر اولی ما پی هم به
به 3 سوال ما جوابهای درست گفتند. خیلی خوب. و بین را ببینید، فرق بین محمد و عبدالله همگی 4 خال است. یعنی خیلی و خیلی به پیش رفتن نزدیک هستند. خیلی خوب، بیایید به سوال دیگر گذاریم. عملهای نامطلوب را در شریعت چی میگویند؟ به قول به زبان روسی نژلاتلنی. چون این عملها را در شریعت چی میگویند؟ مستحب، حرام، مکروه و یا حلال؟ کدامش درست است؟ عملهای نامطلوب در شریعت چی گفته می شود؟ جوابهای درست را من میبینم. اولین شده از جانب قادر آمده رسید و در داخل برنامه ما 10 نفر جوابی درست گفتند. بعداً محمد سید تقوی زاده جوابی درست گفتید، حکمت جوابی درست گفتید، حمزه عثمانوف جوابی درست گفتید. بله، مکروه است. عملهایی که نامطلوب و من باز به زبان روسی آن را گفتم نژلاتلنی گفته میگویند، چون اکثریت شاید این گونه شنیدید. خب اکثریت جوابی درست گفتید. بیایید ببینیم کی به پیش برآمد. عبدالله رجبالی در جای اول چون پیشتره، عبدو، حسین، محمد و عبدالله آنهایی که در جایهای نمایان قرار دارید و سعید نیز 3 زینه به بالا برآمدید. کوشش ها کنید، شاید به پیش می براید انشاءالله. سوال 6. پیامبر صلی الله علیه و سلم تا 2 سالگی با کی زندگی می کرد؟ در مدینه با پدر، با مادرش در مکه، با عمکش، با بادیه نشینانی بیابانی؟ پیامبر صلی الله علیه و سلم تا 2 سالگی با کی حیات برده است؟ خب جوابهای شما تا 2 سالگی و همگی 6 نفر جوابی درست گفتند. فرح حکمت جوابی درست گفتید در داخل برنامه ما. خیلی خوب، کمترین ها جوابی درست گفتند. بله، با بادیه نشینانی بیابانی، یعنی مادری که داده از حلیمه، با تا 2 سالگی با آنها بود و این است جوابی درست و اکثریت جوابهایشان خطا بود. اکثریت، همگی کمترین 6 نفر در داخل برنامه ما جوابهای درست گفتند. خب 1 نفر اینجا در بالا پرسیدند که تا کی برنامه دوام میکند. بعد از این خودی حاضر 6 سوال جواب گفتیم، 4 سوال دیگر باقی مانده است و باز 10 سوال دیگر در پیش است. شتاب نکرده شما نیز میتوانید داخل به برنامه ما شوید. تماشاچیان عزیز، و مرحمت آنهایی که نوکک حاضر پیوست شدند به دیگران نوارا فرستید تا که دیگران نیز پیوست شوند و آنها نیز در برنامه ما اشتراک کنند. در جای اول عبدو، هم به 6 سوال جوابی درست گفتید. دوم عبدالله رجبالی، محمد، عبدالله و آمینه، آنهایی که در جایهای نمایان قرار دارد. خب من فکر میکنم که آن همان ثانیه ها نیست بین دیگر شدن سوال خیلی کم شده است. یعنی تقریبا که شما ما رو این لحظه ها در حال بعد از آن که من میگویم شما میشنوید، شاید که آن همان ثانیه ها تا 2-3 ثانیه کمتر باشد. الحمدلله خیلی خوب است. و سوال 7. در کدام محاربه مسلمانان مغلوب شدند؟ محاربه احد، جنگ حنین، بدر، محاربه عروه؟ در کدام جنگ مسلمانان مغلوب شدند؟ در زیر وریانت های پایان. خب جوابهای شما و 6 نفر جوابی درست گفتند. بله، محاربه احد. در محاربه احد مسلمانان مغلوب شدند. و SSR جوابی درست گفتید.
Сабзали Юсуфов ҷавоби дуруст гуфтед. Ҳикмат ҷавоби дуруст гуфтед. 12 нафар Бадрро интихоб карданд. Ва хоб биёед бубинем ки ба пеш баромад. Абду дар ҷойи аввал, Муҳаммад ҷойи дуюм, Абдулло, Омина ва Ҳусайн онҳое ки дар ҷойҳои намоён қарор доред. Ва Абду пайҳам ба 7 саволи мо ҷавоби дуруст гуфтанд. Бале, мағлуб шуданд, яъне ки шикаст хӯрданд. Бубахшед, ман шояд айби ман буд ки ман дубора нагуфтам маъноашро. Бале, шикаст хӯрданд, яъне ки. ва ба саволи дигар мегузарем. Муҳаммад саллаллоҳу алайҳи васалам аз кадом қавм буд? Бани Ҳорис, Бани Одӣ, Бани Ҳошим, Бани Нодир. Муҳаммад саллаллоҳу алайҳи васалам аз кадом қавм буд? ҷавобҳои шумо. 30 сония вақт дорем. Қодиров, ҷавоботон дуруст аст. Аслиддин Ҳомидов, ҷавоботон дуруст аст. ССР ҷавоботон дуруст аст. хуб, Раҳмон Хоҷа Кабутов, ҷавоботон дуруст аст. Салоҳ ҷавоби дуруст гуфтед. хуб, Бобоев ҷавоби дуруст гуфтед ва аксарият ҷавобҳои дуруст гуфтанд. Хеле хуб. Абдулло Раҷабалиев, шумо низ агар серо интихоб карда бошед, кабуд бошад, ҷавоботон дуруст аст. Бале, хеле хуб. Бале, Бани Ҳошим ва 19 нафар қариб ҳама ҷавобҳои дуруст гуфтанд. ва ки ба пеш баромад? Абду, Муҳаммад, Омина, Абдулло, Ҳусайн онҳое ки дар ҷойҳои намоён қарор доред. Пайҳам Абду ба 8 саволи мо, яъне ки ба ҳамаи саволҳои мо ҷавоби дуруст гуфтанд. бе ягон хатогӣ. аз оғози барнома то ба охир. Хеле хуб, Абду. Хеле хуб. ва саволи но. баъди вафоти паёмбар саллаллоҳу алайҳи васалам кадоме аз фарзандонаш дар қайди ҳаёт буд? Умми Кулсум, Руқия, Фотима ва ё Зайнаб? баъди вафоти расули Аллоҳ саллаллоҳу алайҳи васалам кадоме аз фарзандонаш дар қайди ҳаёт буд? Омина Сафарова ҷавоби дуруст гуфтед. Қодиров ҷавоби дуруст гуфтед. Бобоев ҷавоби дуруст гуфтед. Салоҳ ҷавоби дуруст гуфтед. ва 17 нафар дар дохили барномаи мо низ ҷавобҳояшон дуруст буд. Бале, Фотима. ман ана ҳамон қиссаи охирон хутбаи расули Аллоҳ саллаллоҳу алайҳи васалламро ба ёд меорам. бовар кунед, бениҳоят такондиҳанда ва эҳсосӣ. шумо низ метавонед онро тамошо кунед дар шабакаи Ҳикмат ТВ. ҷустуҷӯ кунед дар бораи ана ҳамон лаҳзаи охирони ҳаёти расули Аллоҳ саллаллоҳу алайҳи васаллам аст. чун ҷои такондиҳанда ки худи маро низ хеле то ана ҳамон ривоётро мехондам, то сабт мекардем, хеле эҳсосӣ шудам, чун вақти суҳбати расули Аллоҳ саллаллоҳу алайҳи васаллам бо духтарашон Фотима, чун духтарашон Фотима низ баъд аз чанд вақти вафоти расули Аллоҳ саллаллоҳу алайҳи васаллам низ аз ҳаёт мераванд. яъне ана ҳамон ҷои қиссаи такондиҳанда ҳамин буд ки вақте ки гирья мекунад Фотима, Аллоҳ аз вай розӣ бошад, баъд расули Аллоҳ саллаллоҳу алайҳи васаллам наздашон мехонанд ва чизе мегӯянд ба гӯши Фотима. ва он гуфтаҳоро баъд аз вафоти расули Аллоҳ саллаллоҳу алайҳи васаллам Оиша аз ӯ Аллоҳ розӣ бошад мепурсад ки расули Аллоҳ ба ту чӣ гуфта буданд ки ту вақте ту гирья мекардӣ, чӣ гуфтанд ки ту боз табассум кардӣ? Мегӯяд ки вақти аввал мегуфтанд ки дигар акнун
وقتی من شد و دویم باره میگفتند که ما و تو وا میخوریم انشاءالله، یعنی که به نزدیکی، و انا همون تبسم کنند. یعنی که پورتر این روایت را شما میتوانید در شبکه حکمت تیوی تماشا کنید. واقعا خیلی خیلی خوب است، شنیدنی است و گوش کردنی است. 17 نفر جواب درست گفتند. بیایید ببینیم که ها به پیش برآمدند. عبدو، محمد، عبدالله، آمینه، عبدالله رجب علی، آنهایی که در جاهای نمایان، در جاهای پیش قرار دارند. خب برنامه ما پیشکی یادرس شده بودیم در ثواب شست و نوشته بودیم که امروز ساعت 20 با وقتی مسکو آغاز می شود و همچنین در شبکه تلگرامی نیز ما پیشکی چند ساعت پیش معلومات مانده بودیم، گفته بودیم که امروز ساعت 20 با وقتی مسکو برنامه آغاز می شود و آنهایی که پیوست نیستند به شبکه تلگرامی ما نیز ابونه شوید، چون در شبکه تلگرامی ما می توانید یک قسمتی نوش نیز پیدا شده است، قسمتی شرح بعضی معلومات ها را مستقیم به ما نوشته می توانید. یعنی ما بعضی شرح های شما را بعد آن که شما نوشته میکنید خوانده می توانیم. از این خاطر به شبکه تلگرامی ما نیز پیوست شوید، چون آنجا نیز بعضی سوال و جواب ها ما میمانیم به مثل همین دانش و سنجش به زبانی تاجیکی است. می توانید از آن معلومات ها استفاده برید. غیر از این در شبکه زمانی دانستن اولین شده MP3 این یا آن سوره نوی که ما ثبت میکنیم شما میتونید گوش کنید و برای گوش کردنی ترجمه معنای قرآن به زبان تاجیکی اینترنت لازم نیست. بدون اینترنت، یعنی که اول شما هر جایی که وای فای هست شما میتونید یک مرتبه گوش کنید و دوم باره خواه در قطاره باشد خواه در هواپیما باشد شما میتونید MP3 معنای سوره ها را به زبان تاجیکی و شیوه آسان فهم گوش کنید. از این خاطر مرحمت به تلگرامی ما پیوست شوید، ابونه شوید. خب بیایید سوال آخر. در کدام غار پیامبر صلی الله علیه و سلم و ابوبکر از قریشی ها پنهان شدند وقتی هجرت به مدینه؟ هیرام، اورست، ساور و یا کوچکک؟ در کدام غار پیامبر صلی الله علیه و سلم و ابوبکر از قریشی ها وقتی که پنهان شدند؟ کدام غار؟ بله ساور. جواب درست 8 از جانب 8 نفر بود. جواب درست رو من میبینم در داخل برنامه مونیز خیلی جواب خیلی تیز آماده رسید. از جانب حکمت، از جانب اصلی دین حمیدوف، سبزلی. خیلی خوب خیلی خوب. چنین میکنیم چون اکثریت گفتند که سوال ها دیدنش مشکل است. بله من میفهمم، چون ما پیشتر نیز گفته گذاشتیم از برنامه همیشگی استفاده نمیکنیم، برنامه به پول رو استفاده داریم این لحظه ها. از این خاطر کمی جهت تکنیکی خوبتر نیست. به هر حال مهمش اشتراک کردن تماشابینان عزیز. خب بیایید اکنون ببینیم کی به پیش برآمد و بعد از اون قسمت 2 هست. قسمت 2 باز 10 سوال دیگر انشاءالله. و قسمت بهترین برنامه ما دانش و سنجش. جای سیوم عبدو شما رو من تبریک میکنم. جای 2 آمینه من شما رو تبریک میکنم. جای اول نصیب محمد کردید، تبریک میکنم شما رو. عبدالله و عمر نیز در جایهای نمایان بودند. ببینید جای عوض کنی خیلی خیلی عجیب شد. در آخری برنامه محمد به جای اول برآمدند با 10,986 خواب.
خیلی خوب. تبریک میکنم باری دیگر شما رو، آنهایی که به جاهای بالا بر آمدید. و تماشابینان عزیز، مرحمت میتوانید این لحظه ها شما نیز داخل به برنامه ما شوید. کهود نقطه ت نوشته کنید. من این لحظه هم با شما صحبت میکنم و قسمتی دیگری برنامه رو آماده میکنم تا که کد رو برای شما گویم و شما داخل به برنامه ما شوید. و قسمتی دوی برنامه ما نیست انشاءالله خیلی خوب خواهد بود. ما و شما غذای معنوی میگیریم انشاءالله. مرحمت نوشته کنید. 904 47 12 این است رقم گیم پینی ما. نوشته کنید 904 47 12 کود نقطه ت و قسمت دومی برنامه ما. خب خواهش میکردم اگر مدیراتور اینجا باشند سلکه کهود نقطه ت را در چت نوشته کنید تا که دیگران نیز توانند داخل شوند به آسانی. خب سلکه را نوشته کردند. ببینید کهود نقطه ت تنها انهمان را پخش کنید و در جایی که گیم پین نوشته شده است رقمی که در روی اکران میبینید اون را نوشته کنید و داخل به برنامه ما میشوید. خیلی خوب. 1000 بعد پیش که bez ویدیو نوشتند که 2 قسمت کم است، حداقل 3 قسم و در یک هفته 2-3 مراتبه کنید. البته میخواستم چنین باشد اما انشاءالله کوشش ها میکنیم. ما کوشش ها میکنیم ولی وابستگی از تنها ما نه بلکه از شما نیست تماشابینان عزیز، چون همگی ببینید که چند نفر تماشا میکنند. حداقل تماشابین زیاد شود برنامه رو بعدا تقسیم بندی کردن ممکن است، اما با آن که ما خیلی کم هستیم، با آن که طالب علمان دانش کم هستند، انشاءالله در یک هفته یک بار کفایه است، چون ما این حال کم هستیم. انشاءالله می شود و در آینده نیت ها داریم. خیلی خوب. 21 نفر داخلی برنامه شدند و اگر هر یک شما راضی باشید ما می توانیم که قسمت دیگر را آغاز کنیم. خب راضی باشید در همین کامنت ها یک را زیر کنید و ما سر میکنیم بازی را انشاءالله. هر هفته روزی شنبه ما بازی را آماده میکنیم تماشابینان عزیز. هر هفته روزی شنبه. خیلی خوب. در تخلص می توانید نام خودتان را یا اینکه کنیه خودتان را استفاده کنید، باز هم بهتر می شود انشاءالله. خیلی خوب. همه آماده هستند. امیرشاه میرزایف: شبکه کهود را ثبت کردم ولی نمیتوانم داخل شدم. امیرشاه شما میتوانید کهود در همون صفحه اینترنتی کهود داخل شوید، اما باید من کوشش میکنم اگر توانم نشان داده این لحظه. خب ببینید من در گوگل اینجا نوشته میکنم، برای مثال کهود نوشتم، در سطر های اول میبراید کهود نقطه ایت وقتی که نوشته میکنید.
дар сатри аввал мебарояд. чунин мешавад. дар анами ҷое ки геймпин шумо мебинед, рақамро навишта мекунед. рақами мо 904 47 12. баъд аз он интерро пахш мекунед, ҷое ки никнейм навишта шудааст. барои мисол номи худамро ман навишта кардам. бубинед ман дохил шудам. яъне осон аст ва шумо метавонед дохил шавед. ягон мушкил надорад иншаллоҳ. шукри аллоҳ, шумо низ ба фикрам фаҳмидед. бале, хеле хуб, дохил шудед ба барнома. хеле хуб. хуб, мебинам ки тақрибан 27 нафар дар дохили барномаи мо ҳастанд ва мо қисмати дигари барномаро оғоз мекунем. дертар низ метавонед дохил шавед. тамошобинони азиз, шумо низ бисмилlah. саволи аввал: дар кадом ғазва Ҳамза шаҳид шуд? дар моҳорибаи Бадр, Табук, Уҳуд ё Таиф? дар кадом моҳориба амаки расули Аллоҳ саллаллоҳу алайҳи ва саллам Ҳамза, Аллоҳ аз вай розӣ бошад, шаҳид мешавад? хуб, ҷавобҳои шуморо ман интизор ҳастам. 30 сония вақт дорем. ҷавобҳои дурустро ман мебинам. бале, Аслиддин Ҳомидов, ҷавоби дуруст гуфтед. хуб, дарвоза ҷавоби дуруст гуфтед. Абдуллоҳ Раҷабалиев, ҷавоби дуруст гуфтед. Сабзали Юсуфов, ҷавоби дуруст гуфтед. Уҳуд, бале, дар ғазваи Уҳуд Ҳамза, Аллоҳ аз вай розӣ бошад, шаҳид мешавад. маълумоти дурусттар ва пурратарро шумо метавонед дар гӯш кардани сирати расули Аллоҳ саллаллоҳу алайҳи ва саллам бифаҳмед. ва 14 нафар ҷавобҳои дуруст гуфтанд. дар ҷои аввал Умар ҳастед, бобо, Абдуллоҳ Раҷабалӣ, Саид ва Сафир, онҳое ки дар ҷойҳои намоён ҳастед. шуморо табрик мекунам. саволи ду: ва ба Сулаймон ром кардем оташро, аспони даштиро, бодро ва ё обро? ва ба Сулаймон ром кардем чиро? хуб, ҳаминҷо то он вақте ки шумо ҷавобҳои худатонро мегӯед, дар сураи Намл буд, агар хато накунам, дар сураи Сабо. ва ба Сулаймон ром кардем. сураи Сабо, ояти 12. чиро? оташро, аспони даштиро, бодро ва ё обро? 17 нафар ҷавоби дуруст гуфтед дар дохили барномаи мо. бале, бодро. ман айнан мехонам тарҷумаи маънои ин оятро. дар сураи Саба, ояти 12 ё Сабо, ояти 12. ва барои Сулаймон бодро мусаххар кардем ки субҳгоҳон масофаи 1 моҳро тай мекард ва шомгоҳон масофаи 1 моҳро. ва чашмаи миси обшударо барояш ҷорӣ сохтем. ва гурӯҳе аз ҷинҳо ба фармони мо назди ӯ кор мекарданд. ва агар яке аз онҳо аз фармони мо сар мепечид, ба ӯ азоби оташи сӯзонро мечашонидем. ва бодро барои Сулаймон ром карда буд Аллоҳ таоло, ба қудрати Аллоҳ таоло. ва дохили барнома ман аввалин ҷавобҳои дурустро мехонам. аз Омина Ҳусайн ҷавоби дуруст гуфтед, аввалин шуда. баъд аз он Фаррух Сангов.
Алик Раджабов ҷавоби дуруст гуфтед. Зурибек Маҳмадиёров ҷавоби дуруст гуфтед. Хуб, аксарият ҷавобҳои дуруст гуфтанд. Ва биёед бубинем ки ба пеш баромад. Умар, Фарух, Абдулло Раҷабалӣ, бобо Мадина, онҳое ки дар ҷойҳои намоён дар пеш қарор доред. Ман шуморо табрик мекунам. Ва саволи 3. аллоҳ ба чӣ савганд ёд мекунад дар сураи 86 ояти 1 сураи Ториқ ки мо ин лаҳза бо шумо гӯш кардем? Ба Аллоҳ, ба биноҳо, ба осмон ва ситораҳо, ба кӯҳ ва дарёҳо. дар ояти 1 дар назар дошта шудааст сураи Ториқ. навакак пеш аз оғози барнома мо ин сураро шунидем. ҷавобҳои шумо: аллоҳ ба чӣ савганд ёд мекунад? бале, ҷавобҳои дурустро ман мебинам. Муборакшод ҷавоби дуруст гуфтед. Сабзали Юсупов ҷавоби дуруст гуфтед. Абдулло Раҷабалиев ҷавоби дуруст гуфтед. хеле хуб. Муҳаммаҷон Ҳофизов ҷавоби дуруст гуфтед. Аслиддин Ҳомидов ҷавоби дуруст гуфтед ва 16 нафар дар дохили барномаи мо ҷавобҳои дуруст гуфтед. Бале, Аллоҳ савганд ёд мекунад ба осмон ва ситораҳо дар ояти аввали сураи Ат-Ториқ, ояти 1. ва агар шумо хоҳед мо онро мехонем. ин лаҳза 1. хуб, Аллоҳ савганд ёд мекунад ба осмон ва ситорае ки шабонгоҳ пайдо мешавад. ва инсон набояд ба ғайри Аллоҳ ба чизи дигаре савганд хӯрад ё ин ки қасам хӯрад, чун ин ширк аст. ва дар бораи ана ҳамин мавзӯъ мо бисёр гуфта гузаштем ва дар тафсири оятҳо инро мо такрор ба такрор мегӯем. яъне ки инсон ба ғайри Аллоҳ ба чизи дигар қасам намехӯрад. инҷо Аллоҳ савганд ёд мекунад дар ояти Қуръон. ва 16 нафар ҷавоби дуруст гуфтед. ман боз хуб чатро низ кушодам. биёед бубинем киҳо ба пеш баромаданд. Умар дар ҷои аввал, Фарух, бобо Али Камолов ва Абдулло Раҷабалӣ, онҳое ки дар ҷойҳои намоён дар пеш қарор доред. саволи 4. аз оби ҷаҳанда ки аз миёни пеши сина мебарояд, пушту сина берун меояд. аз оби ҷаҳанда ки аз миёни дарё берун меояд. аз одамӣ аз оби ҷаҳанда ки аз миёни зан берун мешавад. кадомаш дуруст аст? нуқтаҳоро пур мекунем. одамӣ аз оби ҷаҳанда ки аз миёни, кадомаш дуруст аст? боз бармегардем ба сураи Ат-Ториқ ояти 6 то 7. хеле хуб. ва камтаринҳо ҷавоби дуруст гуфтанд. вале монанд буд. пеши сина бармеояд. аксарият онро интихоб карданд. вале ҷавоби дуруст пушту сина берун меояд. биёед тарҷумаи маъноро мехонем. дар ояти қаблӣ, ояти 5 чунин омадааст. ман айнан мехонам. пас одамӣ ки рӯзе аз нав зинда гардонидани баъд аз миронданро инкор мекунад, бингарад ки аз чӣ чиз офарида шудааст. аллоҳ мегӯяд, аз чӣ чиз офарида шудааст одам? давомаш: аз оби мании ҷаҳандаи ночиз офарида шудааст. дар давоми он ояти 7 ки аз миёни устухони пушти мард ва устухони синаи зан берун меояд. ё дар тарҷумаи айнан, тарҷумаи айнан матни он чунин омадааст ки аз миёни пушту сина берун меояд. одамӣ аз чӣ офарида шудааст? аз як қатра оби ҷаҳанда. дар давоми ин оят чунин омадааст. ин барои ёдрасӣ аст. бегумон Аллоҳ ба боз офариниши ӯ тавоност. яъне ба боз офариниши мову шумо Аллоҳ тавоност. ва мову шумо бехабар ҳастем ки кай
ملک الموت می آید و جان ما را قبض می کند. اما الله سبحانه و تعالی وعده کرده است و در بسیاری آیت های سوره قرآن کریم وعده کرده است که بیگمان الله به باز آفرینش انسان توانا است و باز به شکلی که الله می خواهد آن طور باز می آفرد و سوال و جواب می شود. از این خاطر نباید که به این دنیایی که ما و شما هوس داریم سختی بد دوست داشته باشیم و همه چی را فراموش کنیم. یعنی چیز اصلی ما اینا اون که در یاد الله باشیم و آن چیزی که الله سبحانه و تعالی فرمان داده است اجرای آن را کنیم. و بیایید ببینیم همگی کمترین ها جوابی درست گفتن 6 نفر و کی به پیش برآمد میبینیم. علی کمالوف به جای اول برآمدند. بابا سفیر، عبدالله رجبالی و عمر آنهایی که در جایهای نمایان قرار دارند و عبدالله 10 زینه یعنی که بالا برآمدند در دوامی برنامه. خیلی خوب. سوال 5. نامی ملکه سبا چی بود؟ سوره 27 سوره نمل آیت 22. نامی ملکه سبا چی بود؟ ماریا، آسیا، بلقیس، جواریا. جواب شما. نامی ملکه سبا چی بود؟ جوابی درست رو میبینم از جانبی علیک رجبوف اومده رسید. فاروق سند گفت بله جوابی درست. قرآن کریم جوابی درست گفتید. حکمت جوابی درست گفتید و 14 نفر در داخل برنامه ما نیست جوابهای درست فرستادن با ما. بله بلقیس. و من نمیخونم آیت ها را چون از آیت 22 آغاز می شود سوره نمل تا آیتی اگر خطا نکنم 43 دوام می یابد درباره سلیمان و درباره ملکه سبا. شما می توانید خودتان آن را گوش کنید، تماشا کنید. در شبکه ما هست، ترجمه معنی نیز هست و در شبکه تلگرامی ما نیز MP3 آن هست. می توانید از آن استفاده کنید چون کمتر وقت میگیرد. از این خاطر ما به قسمتی دیگر انشالله میگذاریم سوال و جواب ما. در جای اول علی کمالوف، بابا سفیر، فاروق و عمر آنهایی که در جایهای نمایان قرار دارند و ابراهیم نیز پی هم به 5 سوال ما جوابی درست گفتید. ابراهیم شما را تبریک میکنم. سوال 6. لقب احترامی یا کنیه محمد صلی الله علیه و سلام چی بود؟ ابو دوجان، ابو ابراهیم، ابو القاسم، ابو عبدالله. کدامش لقبی یا کنیه محمد صلی الله علیه و سلام بود؟ وریانت ها در پایان. خب جواب های درست رو من میبینم از جانبی قرآن کریم آمده رسید. سبزلی یوسف جوابی درست گفتید. اصل دین امیدوف جوابی درست گفتید. خب امیر شاه میرزایف جوابی درست گفتید. خیلی خوب. و در داخل برنامه مانی 13 نفر جواب های درست گفتند. بله ابوالقاسم میگفتند و این لقب احترامی میگویند یا کنیه محمد صلی الله علیه و سلام بود. در جای اول چون پیشتر علی کمالوف، جای دیگر بابا، عمر، فاروق و واریس آنهایی که در جایهای نمایان قرار دارند. آرزو 8 زینه به بالا برآمدید. تبریک میکنم شما را. سوال 7. حدیث را پر کنید. ایمانی پرقوت، دوست داشتن به خاطر الله و زندگی به خاطر الله و یا بدبینی به خاطر الله و یا شکایت کردن به خاطر الله و یا ضیق شدن به خاطر الله. کدامش درست است؟ ایمانی پرقوت داشتن به خاطر الله
و دوامش وریانت هایی که زیر شما میبینید. خب 30 ثانیه وقتمون تمام شد و همگی 4 نفر جوابی درست گفتند. بله، در حدیث آمده است ایمانی پرقوت داشتن، این دوست داشتن به خاطر الله یک نفر و بد دیدن به خاطر الله یک نفر را. این است جوابی درست و همگی 4 نفر جوابی درست گفتند. خب جواب های درست در چت ما. خب نه آمده است، یگان تو جوابی درست را ندیدم. بله 4 نفر جواب های درست گفتند. ایمانی پرقوت این دوست داشتن به خاطر الله و بد دیدن نیست به خاطر الله. یعنی کی را بد میبینند؟ آنهایی که شرک میکنند، آنهایی را که الله بد میبیند. البته که ما نیز بد میبینیم. و میبینیم که به پیش برآمد. عمر به جای اول برآمدند، علی کمالوف در جای دو، ولی فرقیت خیلی کم است در خلها. انشالله کوشش ها کنید میتوانید به جای پیش برایت شما نیست. فروخ واریس. خیلی خوب، بیایید پس سوال دیگر گذاریم. اولین بار در تاریخ اسلام کی پوشیدن حجاب را منع کرد؟ سوال عجیب. فرعون، اسمت انیان، مصطفی کمال، اسلام کریموف. اولین بار در تاریخ اسلام کی پوشیدن حجاب را منع کرد؟ یکی از فرمان الله را که در چند آیات آمده است کی منع کرده بود؟ در دولتی به نام اسلامی. خب 30 ثانیه وقتی ما تمام شد. با صبر جوابی درست گفتید. قرآن کریم جوابی درست گفتید. سپوتنیک نیست، جوابی درست گفتید. خیلی خوب و در داخل برنامه ما 9 نفر جوابی درست گفتند. بله چنین بوده است. ببینید که در تاریخ نام همین انسان باقی ماند. در تاریخ باقی ماند نه با نام نیک. یعنی الله هم در دنیا خوار و ذلیل و هم در آخرت خواری و ذلیلی را وعده کرده است برای این گونه انسان هایی که فرمان الله را اجرا نمی کنند و یا برعکس فرمان الله کوشش ها می کنند. ببینید که بعد از مرگش هم هیچ کس به نام نیک یاد نمی کند و اکثریت در اینجا وریانت بوده را هیچ کس به نام نیک یاد نمی کند. مردند و رفتند، خاک شدند، پوسیدند، اما نام بدشان در تاریخ باقی ماند. و امروز نیست چنین می شود. یعنی تاریخی تکرار است. هر کسی که، هر ظالمی که فرمان الله را اجرا نکند و یا برزیدش برآید و به مثل همین وریانت های ما آهسته آهسته خودشان که پوسیده می روند، نیست شده، خاک شده، ما نیست همچنین، اما نامشان بعد از آنها نامی بد می ماند در تاریخ. همه با نامی بد یاد می کنند. هیچ کس نمی گوید که همین وریانت ما انسان خوب بود، چون یکی از فرمان الله را اجرا نکرد و همه با نامی بد یاد می کنند. و 9 نفر جوابی درست گفتند. بیایید ببینیم کی به پیش برآمد. عمر، علی کمالوف، بابا ابراهیم و عبدالله، آنهایی که در جاهای نمایان قرار دارند. ابراهیم به 8 سوال ما پی هم جوابی درست گفتند. ابراهیم شما را تبریک میکنم. یعنی خب به 8 سوال ما جوابی درست، یعنی به همه سوال ها جوابی درست گفتند. من فکر میکنم که اما آنهایی که در جاهای اول هستند به سوال ها درست جواب گفتند. از این خاطر شما اینجا نامشان را میبینید در بالا. و سوال 9.
موافق حدیث بهترین زنهای بهشت خدیجه، فاطمه، مریم و از وریانت ها یکیش امینه، اسیه، حفصه و یا نیلوفر. موافق حدیث بهترین زنهای بهشتی خدیجه، فاطمه، مریم و کدامی از اینها یکی؟ خب جوابی درست از جانب صبر آمده رسید. اولین شده و القاری نیز جوابی درست گفتند. خیلی خوب. بله اسیه نیست، چون چند نام زن را اینجا گرفتیم: خدیجه، فاطمه، مریم و اسیه نیست. و تبریک میکنم همه آنهایی که جوابهای درست گفتند. اینجا 9 نفر جوابی درست گفتند با ما. و کی به پیش برآمد؟ عمر، بابا، علی کمالوف، عبدالله، ابراهیم، آنهایی که در جاهای پیش قرار دارند. و ابراهیم به 9 سوال ما، به همه سوالهای ما جوابهای درست گفتید. تبریک میکنم ابراهیم شما رو. برای همین شما در نزد نامتان نگاه کنید، یک آتش دارید. خیلی خوب. و به سوال آخر میگذاریم. معنای عزه و جل بسیار میشنویم. معنایش چی است؟ به نام الله، یا اینکه قادر و بزرگ، یا اینکه الله دانا، یا اینکه تشکر. معنای عزه و جل کدامش نزدیک است؟ آن وریانت هایی که من پیشنهاد کردم برای شما. بله القاری جوابی درست گفتید. 5 ثانیه دیگر وقت داریم. فرخ سنگوف جوابتان درست است. امیر شامیر زایب جوابتان درست است. خیلی خوب. خیلی خوب. و 12 نفر جوابهای درست گفتند. بله قادر و بزرگ، عزه و جل. اینش نزدیکتر بود و اکثریت جوابهای درست گفتند. من شما را صمیمانه تبریک میکنم. خب تشکر زیاد بابا برای دستگیریتان. و بیایید قسمت بهترینی برنامه ما آماده رسید. بیایید ببینیم کی به جاهای نمایان گذشت. دانش و سنجش جای 3. علی کمالوف من شما رو تبریک میکنم. شما در جای 3 قرار دارید. جای 2 بابا تبریک میکنم شما را. و جای اول نصیبی عمر گردید. تبریک میکنم عمر، بابا، علی کمالوف شما را. و عبدالله و ابراهیم را نیز تبریک میکنم، چون ابراهیم را ما و شما میدونیم که پای هم به همه سوالهای ما جوابی درست گفتند، اما شاید دیرتر همون جوابهای درست خودشان رو پخش کردند. به هر حال به همه سوالهای ما جوابهای درست گفتند. تبریک میکنم. من هر یکی شما را تشکر میگم، به هر یکی شما، با آنهایی که توانستید وقتی خودتان را دریغ نداشته در برنامه ما اشتراک کنید. علی کمالوف، عمر، بابا و آنهایی که در برنامه ما برد کردند، شما را نیز صمیمانه من تبریک میکنم. تماشابینان عزیز، لحظه چند طولی تقریبا 1 ساعت و 20 دقیقه ما و شما در افیر مستقیم بودیم. شما مستقیما ما رو تماشا میکردید و امیدوارم که شما توانستید یک ذره باشد هم معلوماتی نو برای خودتان پیدا کرده باشید. و امیدوارم که برنامه ما فایده‌ناک بود و باز از الله امید میکنیم که این برنامه من باعث درک و فهمیشی حد اقل یک حرف یک آیت قرآن کریم برای یکی از ما و شما شده باشد و امید میکنیم که بیشتر باشد. الله تعالی هر یکی شما رو در پناه خودش نگه دارد. و این لحظه من با شما خیر و خوش میکنم، اما کوشش میکنیم روزهای نزدیک باز برنامه را آماده سازیم و باز ما و شما توانیم در این گونه برنامه ها اشتراک کنیم، این گونه محفل به قول اشتراک کنیم که داخل آن محفل تنها قرآن و
سنت رسول الله صلی الله علیه و سلم باشد، از چیزی خالی بیرون باشد. و اگر مبادا من چون و یگان خطا در سوال ترتیب دادن یا اینکه در ترجمه یگان سوال خطا کرده باشم، الله مرا بیامرزد و شما که از آن چیزها، سوال ها و یا جواب هایی که ما پیشنهاد شما کردیم کوشش کنید و دلیل های قوی تر یافتید. البته این سخن های ما را اهمیت ندهید. آن دلیلی که شما از قرآن قوی تر یافتید، صحیح تر یافتید و از سنت رسول الله قوی تر و صحیح ترش را یافتید، از آن پیروی کنید، نه سخن های ما. الله نگهبان هر یک شما باشد تا واخوری های دیگر خانه آباد و سربلند باشد. به شبکه های دیگری ما ابونه شوید و نوار ما را به دیگران نیز فرستید. السلام علیکم و رحمت الله و برکاته. به شبکه تلگرامی ما داخل شوید و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در بهترین آزمون های ما نیز اشتراک میکنید. ما با هم پیش میرویم. در سوره انشقاق یعنی شکافته شدن در مکه نازل شده است و از 25 آیت عبارت است. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام الله بخشاینده مهربان. اذا السماء انشقت چون آسمان در روز قیامت شکافته شود و اذنت لربها و حقت و به فرمان پروردگارش گوش دهد و حق بود که چنین کند. و اذا الارض مدت و القت ما فیها و تخلت و هنگامی که زمین باز کشیده و پهن می شود و کوههای آن در هم کوبیده شود و هرچی را که در درون دارد از خزینه ها و مرده ها بیرون پرتاید و خالی گردد. و اذنت لربها و حقت و به فرمان پروردگارش گوش دهد و حق بود که چنین کند. یا ایها الانسان انک کادح الى ربک کدحا فملاقیه. ای انسان، تو در راه پروردگارت رنج فراوان میکشی، بعد از آن به پروردگار خویش در روز قیامت دیدار میبینی. پس مکافات عملت را به فضل و عدل الله خواهی دید. فاما من اوتی کتابه بیمینه. هر کس که نامه اش را و دست راستش دهند او مؤمن است. فسوف یحاسب حسابا یسیرا. به زودی از او به طور آسان حساب کنند و ینقلب الی اهله مسرورا. و شادمان در جنت به سوی اهلش باز گردد. و اما من اوتی کتابه وراء ظهره. اما هر کس که نامه اعمالش از پشت سر داده شود وی کافر است. فسوف یدعو ثبورا. به زودی نابودی و
هلاکی را طلب کند، یعنی بگوید وای بر من که هلاک شدم، ويصلى سعيرا و به آتش افروخته درآید. إنه كان في أهله مسرورا زیرا او در دنیا نزد اهل خود شادمان و مغرور زیسته بود. إنه ظن أن لن يحور و می پنداشت که هرگز به نزد پروردگارش برای حساب باز نخواهد گشت. بلى إن ربه كان به بصيرا آره، پروردگارش به احوال او بینا بود از زمانی که او را بیافرید تا زمانی که او را از نو زنده گردانید. فلا أقسم بالشفق والليل وما وسق پس الله می گوید به سرخی کناره آسمانی شام سوگند می خورم، یعنی بجز الله برای هیچ کس سزاوار نیست که به مخلوق سوگند خورد. اگر چنین کند و الله تعالی شرک آورده است. و سوگند به شب و هر چی را که فرا بگیرد از چارپایان و حشرات و غیرها. والقمر إذا اتسق و سوگند به ماه چون پرش شود نور آن. لتركبن طبقا عن طبق که ای آدمان به حال بعد از حال دیگر خواهید رسید، یعنی از نطفه به خون بسته و به پاره گوشت و به دمیدن روح و به مرگ و به روز زنده گردانیدن بعد از میرانیدن. فما لهم لا يؤمنون آنان را چی شده است که به الله و روز قیامت ایمان نمی آورند؟ وإذا قرئ عليهم القرآن لا يسجدون و هنگامی که قرآن بر آنها خوانده شود سجده نمی کنند. بل الذين كفروا يكذبون بلکه کافران حق را دروغ می شمارند. والله أعلم بما يوعون و الله به آنچه در دل دارند داناتر است. فبشرهم بعذاب أليم پس ای رسول آنان را مژده به عذاب دردآور بده. إلا الذين آمنوا وعملوا الصالحات إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون مگر کسانی که به الله و رسول او ایمان آوردند و کارهای شایسته کردند پاداشی همیشگی دارند. شما سوره انشقاق یعنی شکافته شدن را شنیدید. از قرآن کریم و ترجمه معنای آن در روش تفسیر میسر و زبان تاجیکی و شبکه تلگرامی ما داخل شود و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در بیشترین آزمون های ما نیز اشتراک میکنید. ما با هم پیش میرویم.